أما معلتي كنت إذا أكل بون تساتيو معس خد تساتيو مزحتينا بون نمزنا جهن من حني لينا نساتيو كوينو جن بون كم مزن جهن من نغقحن بزحلفة نايوعلو بوزح روحاتن سعويناتن اللو بارت خاتاتلتنا نايلوم ما أنت زعمانا بزعبابون يكو بزعبابون كله كتفلت وزق بقى حذري تحيزنا متسينا لنا سنايت أنيت بون أبتخك لنيا وانت زي ستينا يوم كاوروحو قد أعطي يبلت حد سبات بون أوان نقون تساتيو قال يوم دما أوان مشت يساتيو يوم معلتنا ببون مجمار تمرات يكونن مكنياتو سونتنا أوان نقو كورتيسول زبهال من نقاق هرمون سلا زمنجون بون دما كافين زبهال من نقاق حنت لنا جرزة حذب بمخانن نتفتراو هرمون كورتيسول سلا زت سبعيني كالي بون مستاي تمرات زي يكون اللوان أجا مشت يو مكنياتو دما مشت أتي أفسر حزو على أكلنا نعرفولون إن ديك سلون ساعات سزخوني أم مشت بون مستاي أبون زركو كافين زبهال كمان ننوي ساعات أو سونتنا زت أنح بمخانن نايدك أسرعتنا كبلاشة يقبل مبار نقول مشتن بون مستاي تمراتي وانات كاف زي يكونوا أينا أي تمرات وان بون مستاي تولتخون بون مستاي تمرات تزبهالو ساعات نكو كاف سلستن فرقان كسر 4 فرقان أو زل أوانن كم أول دحر مسح زل أوانن يوم مخنياتو بون كاف دحر سلستن فرقان كسع دحر مسح أو زل أوان انت وسيدنا يو زرب بسرعة أكلنا زي اللي كان مخان حليفو نبهر كافينون سلز السما معي بون مستاي بزح روحاتات اللو لومي وتم كندي حموش تعبيت روحاتات كنرينا قدامي بون نقحاتن تخرتن أكلاتنا موسخ وسان قدلو بون كافيل زبال نسنترال نيرفي سيستمنا ويمدما ما أخلاينا نيرفي سرعتنا زنقاق حكم مزحزي بون دخم مقناس لعل ترالو كمون نتخرتنا كم حيش يقبل كافين أدونساين زبال دخم زمسني حنقول كمم نقاد يقبل إذا دما ننجارات تخرت نكنهبن نقحات خوينا نكنسأنحن يقبل اتخالاي تغمنا يبون بون ناي سبورتاو من قصقاسة فتاة امام كم حيش يقبل كافين أدرينالين زبها الهرمون نكوسيخ يقبل إذا هرمون زين سونتنا نسبورتاو من قصقاس دلو نكخون يقبل بوزحات قويتي ادمو قويا بون زقو ستيلو مغنيات نزي اتسال سايد مام بون نحد حد حمامات زلنا تقال عنت يغنس بوزحات متنعتات بون نحمام نكينك على عن مقبر العل ترالو نعينت نعينت خلت حمام شكر ويم دما دايابيتس تونع تالد فلت مالت بون ناي انسولين سمعيت ام محياشن ناي جلوكوز متن ابدم ام قطصارن العل ترالو كالي دما بون رحانقول زلو ناي دوبامين متن ازي متن ازي ناي حقوس سمعيت ويم دما ناي استفالالي سمعيتات نكغبرنا زغبر نتخون بمغناس ناي باركيسين حمام كقنس يقبل كمون بون نكم الزهايمرن نحمام رسعن زامسلو ام كلها لعول ترالو اتراعي طقمي بون دمام بون حمام ناي مكلخال سرعتنا ام حجاز زحجزو نطره نغرات استملي بون بانتي اوكسيدانتس هافتامي انتي اوكسيدانتس نسونتنا كحمامي كلاخول نابنت ازوم انتي اوكسيدانتس اب صعدا شغورتي قيح شغورتن كالوت تخلطاتن زركاو بون نطعنا لبنا ون وسانا يقدلو قال مصنعتات كم زحبروهم بون نحمام لبن ستروكن ام مقناس عبي تراهم زلو يقلصو اتحمشا يطقم بون دما بون نبقعات نيورو ترانسميترز مالتون ناي نيرف ممحلالفتي تبوتات ام محياش سمعتنا صبون كخون يقبل እዚ ማለት ቡን ሙዲ ኮይና ንክንጸርሕ ዓብይ ግደ ኣለዎ ማለት እዩ ቡን ብዙሕ ረብሓታት ከም ዘለዎ ኩሉ ዓርሱ ዝኻለ ሳዕቤናት እውን ኣለዎ ካብ መጠን ንላዕሊ ቡን ምስታይ ጭንቀትን ውቅዒት ልብን ንክውስኽ ብምግባር ናይ ጥዕና ፀገም ክፈጥረልና ይኽእል እዩ ቡን ኣብ ምሕቃቅ ምግቢ እውን ናይ ባዕሉ ፀገም ኣለዎ ቡን ንቁርፀት ከብዲ ምንፋሕ ከብድን ከምኡ እውን ተቐማጥ ዝኣመሰሉ ምስ ምሕቃቅ ምግቢ ዝተሓዙ ፀገማት ከስዕብ ይኽእል እዩ ቡን ናይ ጨጎራ ኣሲድ ቶሎ ክምረት ብምግባር ኣሲድ ሪፍሌክት ወይም ድማ ቃሓር ክስምዐና ይገብር ብፍላይ ድማ ሕማም ጨጎራ ዘለዎም ሰባት ቡን እንተዘይሰትዩ ይምረፅ እቲ ካሊእ ድማ ጉድኣት ናይ ቡን ተባሂሉ ዝግለጽ ቡን ብግዚያውነት ውቅዒት ደም ወይም ድማ ፀቕጢ ደም ክውስኽ ይገብር እዚ ንፅቡቅ ጥዕና ወይም ድማ ሕማም ፀቕጢ ደም ንዘይብሎም ዘየተሓሳስብ እኳ እንተኾነ
ሕማም ፀቕጢ ጥረም ወይም ድማ ሃይፐርቴንሽን እናተባሃለ ዝፍለጥ ንዘለዎም ግን መተሓሳሰቡ ብምዃኑ ቅድሚ ቡን ምስታዮም ሓኪም ከማኽብሩ ይግባእ። እቲ ካሊእ ድማ ጉድኣት ናይ ቡን ብዙሕ ቡን ዝሰትዩ ሰባት ብዙሕ ማይ ክሰትዩ ኣለዎም። ምክንያቱ ቡን ሽንቲ ተለተሎ ክመፀና ስለ ዝገብር እዩ። እዚ ማለት ድርቀት ናይ ሰውነትና ንክመፅእ ቡን ዓብይ ተራ ኣለዎ። ብፍላይ ድማ ማይ ኣብ ዘይንሰትየሉ ቦታን ዘይንሰትየሉ ግዜን ቡን እንተዘይሰቲና ይምረፅ። እቲ ካሊእ ድማ ጉድኣት ናይ ቡን ባዕሉ ወልፊ እዩ። ቡን ምስታይ ኣብ ዘቋረፅናሉ እዋን ከም ዝኾነ ይኹን ወልፊ ንድኻም፣ ፍልፀት ርእስን ብስጭትን ንክንቃላዕ ይገብር እዩ። ስለዚ ድማ ኣብ ኣሰታትያ ቡን ጥንቃቐ ክንገብር ኣለና ማለት እዩ። እቲ ካሊእ ድማ ጉድኣት ናይ ቡን ዝበሃል ቡን ኣብ እዋን ጥንሲ ፀገም የምፅእ። ብፍላይ ድማ ጥኑሳት ልዑል ዝበሃል መጠን ቡን ምውሳድ ማለት እውን ልዕሊ 2 ፍንጃል ቡን ምስታይ ንምንፃል ጥንሲ ከሳጥሐን ይገብር እዩ። ወይም ድማ እቲ ዝወልዶ ዕሸል ትሑት መጠን ክብደት ሒዙ ክውለድ ይገብር ማለት እዩ። ኣብዚ ክብሎ ዝደሊ ጥኑሳት ዝኾንኸን ቅድሚ ቡን ምስታይኸን ንሓኪም ከተማኽራ ይግባእ። እቲ ካሊእ ጉድኣት ናይ ቡን ድማ ልዑል መጠን ዘለዎ ቡን ምስታይ ካልሽየም ካብ ሰውነትና ክውገድ ይገብር። በዚ ድማ ንሕማም ኦስቲዮፖሮሲስ ወይም ድማ ምድኻም ኣዕፅምቲ ክንቃላዕ ይገብር። ኣብዚ ክንፈልጦ ዘለና ልዑል መጠን ቡን ማለት በብመዓልቱ ልዕሊ 4 ፍንጃል ቡን እንተሰቲና ካልሽየም እቲ ዋና ንጥረ ነገር ናይ ዓፅምና ዝኾነ ስለ ዝውገድ ምስሓው ናይ ኣዕፅምቲ የጋጥመና ማለት እዩ። ቡን ብፅቡቕ ዓቐንን ኣሰታትያን ክንሰቲ ኣለና። ገለገሊና ኣብ መዓልቲ ክሳብ 4 ፍንጃል ቡን እንትንሰቲ፣ ገለገሊና ድማ 1 ፍንጃል ጥራይ ንሰቲ ኢና። መጠን ቡን ዝተወሰነ ኣይኮነን፣ ካብ ሰብ ናብ ሰብ ይፈላለዩ። ምክንያቱ ምስ ጥዕና ጄኔቲክስ ከምኡ እውን ምስ ዘለናዮ ኩነታት ስለ ዝተሓዝ ማለት እዩ። ሓደ መፅናዕትታት ከም ዝሕብርዎም 4 ሚሊግራም ካፌን ወይም ድማ ክሳብ 4 ፍንጃል ቡን ኣብ መዓልቲ ምውሳድ ፅቡቕ እዩ። እንተኾነ ግን ገለገለ ሰባት ምስ ስርዓት ጥዕንኦም ብምትሓዝ ትሑት መጠን ቡን ክወስዱ ይግባእ። ኣሰታትያ ቡን ዝምልከት ሓደ ክንፈልጦ ዘለና እቲ ዝተለመደ ኣሰታትያ ቡን ምስ ሽኮር ሓዊስኻ እንተኾነ እዚ ግን ዝምከር ኣይኮነን። ምክንያቱ ሽኮር ኣብ ሰውነትና መጠን ሽኮር ክውስኽ ስለ ዝገብር ካልኦት ፀገማት ስለ ዘምፀልና ንተፈጥራዊ ስርዓት ናይ ሰውነትና ክዛባዕ ይገብር እሞ እምበር እቲ ዝበለፀ መንገዲ ኣሰታትያ ቡን እንታይ እዩ እንተኢልኩም ኣብ ክንዲ ሽኮር ፀባ ሓዊስና እንተሰቲና እዚ ተመረፀ ዓይነት ኣሰታትያ ናይ ቡን ይኸውን። ቡን ምስታይ ንሰውነትና ብዙሕ ረብሓታት ከም ዘለዎ ኩሉ ጉድኣቱ እውን ገሊፅና ኣለና። እዚ ቪድዮ እዚ እንተፈቲኽሞ ላይክ ግበሩ። ከምኡ እውን ዘለኹም ሓሳባት ኣብ ኮሜንት ሴክሽን ክፈልጥ ይደሊ። ሓደሽቲ ሰብስክራይበራት ዝኾንኩም እዚ ቻናል እዚ ብዛዕባ ጥዕና ኣገደስቲ ዝበሃሉ ነጥብታት ዘልዕል ስለ ዝኾነ ሳብስክራይብ ክትገብሩ እናተሓሳሰብኩም ኣብ ቀፃሊ ቪድዮ ብኻሊእ ፕሮግራም ብኻሊእ ዛዕባ ክሳብ ንራኸብ ድሓን ቀኒ